أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. अब हम पढ़ेंगे मकामे सबा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف मक़ूल। ये जो हम पढ़े ये इसको क्या कहेंगे? मकामे सबा। अब हम आपको पढ़ के सुनाएंगे मकामे नहावंद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة
فجعلهم كعصف مأكول ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول